انا تليفوني كنبقى نطلع عليه مره مره ما فهمتش علاش نو جوستمون جو مي دي علاش ما صوناش كاين لي ان بروبليم دونك مره مره نعملو هكا نعاود نرجع كيما نقولها فوالا ديزاكتيفي الريزو جو ريكتيف الريزو اون ديفري فريمون الي كونسلتي انا وياك جو كرويك جيتي لو سول كا كي سوف اون اي دو ها خاطر ديما عندك ناس مهمين سورتو انت تو امك بعيده عليك دونك اتو ماما تنجم تقول طلبتني وما فقتش بيه جاني ميساج وما فقتش بيه لا امي عندها نوامري زوج بلس لو فيكس فيلم تاع ماما عملنا مراتي انا مديرت لا سوندري سبيسيال ما ميغ الارم تي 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 دونك امبوسيبل كو جو راتا كيسكو فان دير اه على تليفون ما بصي لا الحكومه الحكومه اه حياتي Naya, c'est surtout les mails. J'adore voilà. voir mes mails sur le portable et ça, je trouve que c'est. Les nouveaux téléphones, exactement. C'est que maintenant, je c'est impossible. Je défie qui que ce soit, je dis mais il faut les regarder. Je savoir que je joue. Je vous envoie jamais de mail le week-end. Moi, je vous fais travailler. Ah, Arsène.